सुभान अल्लाह, बहुत अच्छा, माशाअल्लाह। قال إني جاعلك للناس إماما। सुभान अल्लाह, सुभान अल्लाह, बहुत खूब, माशाअल्लाह। قال ومن सुभान अल्लाह, सुभान अल्लाह। قال لا ينال عهد الظالمين। माशाअल्लाह। وإذ جعلنا البيت مثابة للناس وأمنا। सुभान अल्लाह, बहुत अच्छे कारी साहब, माशाअल्लाह। واتخذوا من مقام إبراهيم مصلى। अल्लाहु अकबर, माशाअल्लाह, सुभान अल्लाह। وعهدنا إلى إبراهيم وإسماعيل أن طهرا بيتي للطائفين। सुभान अल्लाह, सुभान अल्लाह, माशाअल्लाह। بيتي للطائفين والعاكفين والركع السجود۔ अल्लाहु अकबर, माशाअल्लाह, माशाअल्लाह। وإذ قال إبراهيم رب اجعل هذا بلدا آمنا وارزق أهله। अल्लाहु अकबर, माशाअल्लाह, माशाअल्लाह। بلدا آمنا وارزق أهله من الثمرات अल्लाहु अकबर, माशाअल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। وارزق أهله من الثمرات من آمن منهم بالله واليوم الآخر। सुभान अल्लाह, सुभान अल्लाह। قال ومن كفر فأمتعه قليلا ثم أضطره إلى عذاب النار۔ अल्लाहु अकबर, अल्लाहु अकबर, अल्लाह। ثم
وبئس المصير. ما شاء الله سبحان الله. وبئس المصير. ما شاء الله. وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل. سبحان الله سبحان الله. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. سبحان الله سبحان الله. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ما شاء الله ما شاء الله. ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. سبحان الله سبحان الله. ما شاء الله قارئ صاحب. وتب علينا إنك أنت التواب الرحيم. ما شاء الله. ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم. ما شاء الله سبحان الله. إنك أنت العزيز الحكيم. سبحان الله. إنك أنت العزيز الحكيم. صدق الله